سلام كما يتوعدوا زخبركمن زي هوب ميديا زارا چانل يو نلما عنتي نزي حجي زاربلكم ناي زينات انتاني انا مساهم دولو نكسو والداي مارنا يروم عرسنا بزعبا هلو كونتات سوداني لومي ناي نكو تركا الوا منغستي تخايدون دا تبالي بعد حدي سنتا يوهاب نيرو انتخونا جن دحر قطري بتناي العلاوي مرحي زخونة عبد الفتاح برهان أبزينا قريبو لتستخاد ألوا منغستي مخنياتون كم زحب دري مو عبد الله حمدوك كم بهاريون بزحت مستراتنا يتهاجر بناي سبتا ناي منغستي سودان توسيدهم أبي كم زلو أي فلوت أيكونن توم ناي بندرومان دركبو ناي زينا مدبر ناي سودانون كلهم قاعدين أرجعتهم زلو كم توسدو ناي زينا مينستر سودان حبيرو أبتناي مساجر منغستي بمنغدي مينستر كتماي مينستر عبد الله حمدوكن كمدمات ناي سبيلاوي منغستي كمدمات متهدرات بحنسب بلفنت خوينهم كبكتشان عسر شعتن حدا نقلت عمت زعد ميو مساجر منغستي أقيمهم كوعازو دحر مصطاح تي أمانقوم داي مردا كم زلو أبز حدا بسوم يعبر نيرو هجيقنتي زنبري أبزي وطري أمانقوم بلوم معانتي بناي حلوة منغستي مدام دمتا بلوتوم ناي وتهدرات جرانالات تغير اللو مالتيو سلازي كرمنا أبزي ناي زرزر ناي سودان زلو كنتات زعمت حلوة منغستي متاوي لحرزاني حتسر مساقري جزي تماليسي خمتصابكمي كرمنا أبتي ناي كان دي حلوة منغستي متاوغن حتسر زبالي ناي سودان كنتات حبارتنا غربي تماليسي ماتيكم علىكو السودان بقى كم تزفلت كم شحن شمونتا 299 كسبتي ناي جزينا سنتا حدا جانواري شحن 956 انجلو ايجيبشن سودان تبهل بتمرت بحنساب ابتحتي ناي مجزات انجليز كم زنبرا بحدا شحن 956 مس ناي زنبرا هزبا من كساسن بسلام ومن قدي انجليز ناتنتهم كم ذهبهم بودمات ناي مجمريا برايم مينستر الظاهر تبعله نيرو كم دي لما تم محدارنا السودان عند أوصله كله قلع عمتاتون نتيجة بري منغستي بعلوها عبود بهل نتسرعات تقاط عجيرو نيرو كم دي لون سرعات نميري كم نميرون صورة هر تبعله جرنالون بعلوها منغستي نحد عمت تهر مكتسر نتيجة بري منغستي نب هزباوي بمرشا أركبهم سلطان مع زي كونس نتزنا برناي زي رجون دي تطعن منغست السودان ناب حدا حزب أو زخانة بمرجع ناب ديمقراطي من قد زمر إحنا مركب تبهيلو تا نمجم مريا جزء التاريخ حدا جرنا العلوم منغست جيرو الحر حدا عمل حزبي أركبه بمرجع دما صادق المهد تمريسو منغست السودان كم جيل نداوت صلى كله على 3 شعن شعتن يتساوعن شعتن أبيلوتي رجعنا يكون كنا أنو ناب السودان نيره بناي ترابن وتهدرت بعمر البشير مراح علوها منغست جيروم نتي بحقه بزبط مرت منغستي كم زوجدون حدا أسلموا زخونة مستم ناي الترابي أخواننا المسلمين زبهالو إلما ناي حوات ناي مسلم حوات بحبار كوينهم منغستي كم زوامو منغست ما درجة شريعة ناي أسلاموي حقي يقتل كم زنبرة مو نسلا ساعمتات دحري أبسلتان مستحد ما مستزنبرة ناي ندادن كم ما كبري ناي نبران نبسلام أوصل في نغطالي أوارح دحري مكيات أبتي ناي أفضل جيبت مكسوينهم محسام ناي أدماس لازقبرو
እሞ ኣብዚ ነዚ እቲ በቶም ናይ ዳዕሚ ስርዕ ዝበሃሉ ወይ ናይ ፈጣን ናይ ወተሃደራዊ ፍጥኖ ደራሽ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ስጉምቲ ተወሲዱ ብዙሕ መድመይቲ መቕሰልትን ሞትን ዘኸተለ ኣሸጋሪ ኩነት ድሕሪ ምፍጣር ብናይ ኣፍሪካ ሕብረት ይኹን ብዝተፈላለዩ ነቲ ናይ ኣብ መንጎ ተፈጢሩ ዝነበረ ድሕሪ ዕልዋን መንግስቲ ንበሽር ምውራዱ ሓደ ናይ መሰጋገሪ ዝኾነ መንግስቲ መስሪቶም ነይሮም እቲ ናይ መሰጋገሪ መንግስቲ ድማ በብቑሩብ ከመይ ጌርካ ናብቲ ብህዝቢ ዝተመርፀ መንግስቲ ዝመስረት በቲ ናይ ሲቪላዊ ተቃወምቲ ዝነበሩ ሲቪላውያንን ወተሃደራውን ናይ ልፍንቲ መንግስቲ ገይሮም ክጓዓዙ ምሳጋ ሎም መዓንቲ ነቲ ናይ ሲቪላዊ መንግስቲ ብምውጋድ ወተሃደራዊ ዝኾነ ብዓብደልፈታሕ ብርሃን ዝምራሕ ሓደ ናይ ዕልዋ መንግስቲ ከም ዝተኻየደ እቶም ዓብደላ ሓምዶክ ምስ ኣማኽርቱ እቶም ብዙሓት ሚኒስትራትን ናይ ዜና ጋዜጠኛታት ናብ ምድሩማን ዘብሩን ከም ተኣስሩ እቲ ህዝቢ ኣብ ምድሩማንን ኣብ ባሕርን ነቲ ዝተገብረ ናይ ዕልዋ መንግስቲ ንምቃወም ድማ እቲ ናይ መሰጋገሪ መንግስቲ ዝነበረ ንክምለስ ሰላማዊ ፈልፊ ይቕፅል ኣሎ ናይ ኣገልግሎት ኢንተርኔት እውን ካብ ንጎ ጀሚሩ ተቆሪፁ ከም ዘሎን ናይ ኣፍሪካ ሕብረት ዝኾነ ሙሳ ፋኪ ከዓ ነቲ ዝተገብረ ናይ ዕልዋ መንግስቲ ከም ዝኮነንዎን እቲ ዘሎ ብሕገ መንግስቲ ናይ ሱዳንን ናይ ሓደ ናይ መሰጋገሪ መንግስቲ ተፈጢሩ ዘሎ ወይ ተመስሪቱ ዘሎ ናብቲ ግቡእ መንገዱ ኣብ ስልጣኑ ቀፂሉ ናብ ህዝቢ ብምርጫ ናብ ዲሞክራሲያዊ መንገዲ ዝጓዓዝሉ ኩነት ንክፍጠር ናይ ኣፍሪካ ሕብረት ኣቦ ወንበር ሙሳ ፋኪ ነቲ ብዞም ዝለዓሉ ጀነራላት ናይ ልዕላዊ ሓላፊ ዝኾነ ዓብደልፈታሕ ብርሃን ንዝተወስተ ስጉምቲ ከም ዝኮነኑን እቲ ናይ ብደስቱር ናይታ ሱዳን ዝተመስረተ ልፍንታዊ መንግስቲ ናብ ቦትኡ ተመሊሱ እቲ ናይ ዲሞክራሲያዊ መስርሕ ክቅፅል ከም ዘለዎ ይሕብሩ ኣለዉ እንተኾነ ግን ክሳብ ሕጂ ከምቲ ዘለዎ እዩ ዘሎ ሓድሽ ተፈጥረ ነገር የለን እቶም ዝተኣስሩ ሚኒስተራት ይኹን ቀዳማይ ሚኒስተር ዓብደላ ሓምድኩን ኣማኸርቱን እውን ኣበይ ከም ተወስዱ ክሳብ ሕጂ ዝፍለጥ የለን እሞ እዚ እቲ ኩነታት እቲ ንዓቢ ቀፂሉ ኣሎ ቅድሚኡ እውን ኣብ ዝሓለፈ ሳምንታት ብወገን ምብራቅ ናይ ሱዳን ካብ ስዋኪን ሱዳን ፖር ሱዳን ከሰላ ገዳርፍ ዘሎ እቶም ናይ ቤጃ ምንቅስቃሳት ከም ዝፀንሐ ንሳቶም እውን ነቲ ደስቱር ናይ ሱዳን ቅድሚ ሕጂ ዝነበሩ ኩነታት ብክልል ብውላያት ከም ዝብሎ ዝመሓደራ ሞቶም ናይ ምብራቅ ኣብቲ ናይ ተጎሲዮም ምንም ዓይነት ማዕባለ ዘይብሉ ዞባ ምንም ሕክምና ትምህርቲ ፍቲ ምምሕዳር እቲ ግቡእ ትኩረት ዘይተገብረሉ ቦታ ብምዃኑ ካብዚ ተበጊሶም እዮም እቲ ዝገብርዎ ዝነበሩ ምንቅስቃሳት እንተደኣ ነዚ እቲ ዘሎ መንግስቲ ትኩረት ገይሩ መፍትሒ ዘይገይሩሉ ድማ ናይ ገዛእ ርእሶም ሃገር ክምስርቱ ከም ምዃኖም ካብቲ ዘሎ ናይ ፌደራላዊ መንግስቲ ማለት ክንፀሉ ምዃኑ ይሕቡ ነይሮም እሞ ወጥሪ ከምዚ ኢሉ እንከሎ ብሰንኪ ናይዚ መንገዲ ተዓፂ ዝነበረ ካብ ፖር ሱዳን ናብ ካርቱም ዝኸይድ መንገድታት ናይ ነዳዲ ይኹን ናይ ባኒ ሕፅረት ከም ዘሎን እቲ ናዕቢ ናብ ዝኸፍአ እንዳኸደ እሞ ከም ተቐዲመ ዝጠቐስኮውን እቲ ኣብ መንጎ ናይ ሲቪላዊ መንገድን ሲቪላዊ ምሕዳርን ናይ ወተሃደርን ዘለውን ኣብ መንጎኦም ውጥረት ብዝነበሮን እዚ እዩ ከዓ ናብቲ ናይ ሕጂ ናይ ዕልዋ መንግስቲ ምናልባት ነዚ ዕልዋ መንግስቲ ዘበገሶ እንታይ ካሊእ ምክንያታት ኣሎ ክሳብ ሕጂ ዝተሓበረ ነገር የለን እንተደኣ ሓድሽ ሓበሬታ ኣሎ ግን ተመሊሰ ናባኹም ክቐርብ ምዃኑ እንዳሓበርኩ እቲ ኣብ ሱዳን ዝፀንሐ ናዕቢ ወይ እውን ናይ ቁጠባዊ ናይ ሃልኪ ናህርን ናይ መነባብሮ ሕሰምን ሕጂ ዘይኮነስ ንነዊሕ ግዜ ውሩል ዝፀንሐ ብሓፂርካ ክፍታሕ ዘይሕሰብ ነዊሕ መስርሒ ሰዓታት እኳ እንተኾነ ግን ናይቶም ኩሉ ግዜ ኣብ ስልጣን ዝመፁ ኣክኒ ነቲ ህዝቢ ካብቲ ዘለዎ ሽግር ዝወፀሉ ናይ ምምሕያሽ ኣብ ምምሕዳራዊ ዝኾነ ፍትሓዊ ዝኾነ ርትዓዊ ዝኾነ መንገዲ ዝወስዱ ኩሉ ግዜ ናይ ገዛእ ርእሶም ረብሓ ወይ ናይ ፀቢብ ዝኾነ
ናይ ቀቢሎ እውን ናይ እንዳውን ዝኾነ ክጓዓዙ ድሕሪ ምስኖሕ ኣብ ናይ ሱዳን እዚ ናይ ዳርፉር እሞ ብ2011 እውን ናይ 9 ጁላይ ብናይ ሬፈረንደም ናይ ደቡብ ሱዳን ምንፃል ኮታስ እዚ ሕጂ ዘሎ ኩነታት ብምብራቕ እውን ምስ ሕጂ ዘሎ ናይ ዕልዋ መንግስቲ ፈፂማ ሱዳን ንኸይትባታተን ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘላ ይሕበር ኣሎ እሞ እዚ እቲ ናይ ዘሎ ናይ ሕጂ ሎማዓንቲ ኩሉ ኩነታት ማለት ዕለት 25 ወርሒ 10 2021 ካብ ንኮ ዝተፈፀመ ናይ ዕልዋ መንግስቲ እቲ ህዝቢ ኣብ እንዱርማን ይኹን ኣብ ካርቱም ማለት ከተማ ዋና ከተማ ካርቱም ኣብ 3 ክፍልታት ይትኽፈል ባሕሪ እንዱርማን ካርቱም ስለዚ ኣብ ኩለን ክፍልታት ናይ ካርቱም እቲ መንገድታት ናብ ውሽጢ እቲ ማእከል ከተማ ዝኣቱ ብምዕፃው ኣንፃር ናይቶም ወተሃደራት ሰልፊን ከምኡ ድማ ብእምንን ናብ ንዕዶም ዓብ ዝኾነ ሰላማዊ ሰልፊን ግጭትን ኣሎ እቶም ወተሃደራት እውን ነቲ ህዝቢ ወይ ነቲ ሰልፊ ንምብታን ናይ ዘንብዕ ትኪ ብምትኳስን ጎንፂ ከም ዘሎ ክሳብ ሕጂ ከም ዘይሃደድ ኩነታት ናበይ ክቐፅል እዩ ንዝብል ግን ገና ብሩህ ዝኾነ ወይ ድማ እዚ ዝበሃል ንፁር ነገር የለን ሓድሽ ሓበሬታ ምስሉ ሒዘልኩም ክቐርበ ንሎም መዓልቲ ግን እዚ ናይ ሱዳን ነዚ ይመስል ነይሩ ሰላም ደሃና ምሲሉ الحبيب الحبيب قلبه طيب الحبيب الحبيب قلبه طيب العوادل ضللوا يا حبايب اسألوا يا حبايب اسألوا لو تناسان وتبدل لو تناسان وتبدل لغرام ذكروا ذكروا أسألوه لنساني أسألوه لنساني حتى من كلمة ملا أسألوه لنساني أسألوه لنساني حتى من كلمة ملا ليه خاصمني وعيونه ليه خاصمني وعيونه كلموني بالغرام خبروه باشتياق خبروه باشتياق لو يحن ينسى الخصام وبعيونه حلفوه لما يحلف صدقوه وبعيونه حلفوه لما يحلف صدقوه أنا عارف قلبه طيب العوادل ضللوه ضل